اکرم صاحب جڑے اج محفل سرپرستی دے کرنے جیڑا نی سعادت دل اساں ایتھے کی خدمت وچ حاضر ہویا انہاں نے پہلے دے اے فرمائش دی کہ میر باغ لیلا مجنو نے شیر سناسی تے چودھری صاحب تے زفکار صاحب سستی کو نے سناسا بیتاں نی تال دے دو چار گلاں اساں نے سنانے ہاں کیونکہ اسے اتنے اتنے لمبے راتی پوری کدے شروع کرو تو مکڑے میں جشن نہیں جنہ بنے ساری زندگی گزاری سے انہوں نے داستان پوری زندگی نے ڈیٹیل وائز ہونی بڑا ٹائم لگنا تو چار ہی گلا میاں مجنو جس وقت آخری دم دمیا میں دلنا نظارا ٹائم آنا سا اپنے سگیاں دوستا کی ایک نصیحت کرنا دوستو ماڑے کفنے پر کلمہ لکھے آئے باقی جڑی جگہ بچی اس نے لیلا لیلا لکھا ہے اور کیڑیاں کیڑیاں گلا لکھا ہے جیو جی کفنی کا کلمہ پر نور لکھنا لکھڑ دے لیلا کا تو باپ بھول جایا لکھڑ دے لیلا کا تو باپ بھول جایا بچ لیلا دسیا کہ جب پیار دیوانے جڑا ایک یار بیٹھ سی تے دنیا والے اس نے پاگل دیوانہ سمجھیا ایک مقام ہو بھی آیا جسے لوگ پتھر مارے کہ
مرن تو بعد دوست صاحب عزیز جا کے اس کی دفناڑ شہر میں لکھی ہوئی گل مولوی عبد صاحب کی قلم اٹھنے کو جس طرح تعریف کرنی نبی دا نام کیے کیڑا کلمہ کلمہ
کلمہ کلام پر لب تیرا تیرے پاس کامل تیری لکھیے شیر نال فرمائے شامل مرزا محمد اکرم صاحب نے پتیاں اور چوٹالا گروپ لالا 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 لالا
کیا مجنون میں تسمی آئے تو سا لیلا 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 دا لگا سلام آئے جائے آپ آئی میری گورتے جناب مرزا محمد اکرم صاحب تے انہاں دیگر ساتھیاں نے چاہ تے ایک دو دو گلاں جس طرح انہوں نے پسند ہے سسی نے ایک دو دو شیر شیطان نے پیش کرتا بہتر کرنے پھر اس کو بعد اور گل جس طرح عزیزہ نے مرضی ہوئی اکھے کے سسی او عاشق ہے کہ سب عاشقاں وچ مظلوم عاشق ہو کے ضروری ہے تے جس نے تھوڑی دیر واسطے تینوں ملیا بڑیاں دیراں تے متانیاں حسرتاں دل وچ خان تون لاکھی بار کاروان بلوچ لین واسطے آ گئے تے ہن سسی نی اکھ کھلو گیا جدو بلوچاں طرف تکیا کیسے خان کنوں لین واسطے آ گئے تے سسی انہاں نال مخاطب ہو کے صدا صدا تے صدا کیڑی دنیا
مجنو اکوئے گا لاسانگ میں اے سب دیا تسا لیلا نا سلام کی نگائے ہو یا اسنا کو پیغام دین آئے ہو مارے کلو جو کچھ تسا پوچھنے ہو اے ماری سمجھا بچنی بھی گل اچھا منکر نکیر واقع بس جانے بارگاہ ربی حاضر ہونے التجاہ کرنے کے اے مولا تیرا بندہ عجیب تکیا اسنا تیری توحید دیش اس سلسلے کے ایک فرمائش ہے مرزا شفاقت شفقات حیدر زہیر کسی اور سلطالہ اور چودھری نہیں سلطان انہیں چھاندنا جڑا شیر اچھا کہ جدو سہیلیاں روک رہی ہیں سہیلیاں کیڑی بات کر رہی ہیں اور کیڑی پکار کر رہی ہیں Thank you.
کیا سچی ہے بعد اونٹ والے اونٹ والے نے کس یار رات کٹی ہے بیچ بول وسطی جڑے اپنی یاد نہیں عزم کد کس ہے کس ہو گمار جناب فیاض صاحب نے لکھا کہ مرزا شوکات حضرت صاحب دیگ پی سی او ڈوٹالا اور چودھری نہیں سلطان صاحب یہ جات مشہور ہیں کہ بلتم سر کی ایک شعر ستارے سن رس
سوال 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 سوال